አቡነ መቃርዮስ ምሕደር አይኮና ምስ አቡነ መቃርዮስ ምሕደር አይኮና ምስ አቡነ መቃርዮስ ምሕደር አይኮና أسد حالفة حنا ديقون يوحنس كاب لا أوروبا زلوا هكذا سبكة فلينا كاذبل دبدبة بابنش دستفرمة دبدبة صحيح تعمل خاطر زين أبدي هكون حونا يوحنس نبار أب عبد الإنجليز وكلنا يبنا أبونا مكاريوس زخنة أب عبد الإنجليز وكلنا يبنا أبونا مكاريوس زخنة حدا دبدبة صحيح زلوا تاريخ وسط التخيل بقولكي كل عصاريه مبدسين تايم بعلمنا من يبيان بسيها عبس من أمريكا نايبوسو أبونا أو مكاريوس تاريخ صحيح أنا لا بتحزي أنا بتعمل حزن هيوت وعزم باباس اللي بقوله بوسو أو مكاريوس نزيع نصهم استزاروا أو مكاريوس تايب جورس حيفو نعملها قال تقربه يقول يوحنس هاون أصلاً أمريكا جوباء يسلز نبر زمت حزين حزمتي أفتو جوباء نخيو على زمت حزين أنا خيت مرقن أبونا مقارس بخرو ولا لو زي خيت مرق مبلنا نزول خانة مرنا نسنا وقرب يوم نزولنا التاريخ تحمين قلنا الزخاء السماء بزيامير أمدت هكفر دلنا كلها أبينا كرزي سلزم بقر قبل علي دياقون يوحنس رايد يكون وكلنا أبونا مقارس كنسو قبل علي حاونا ياقون يوحنس تجبره ناون مقارس بي بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين أفتفر علي يخفل العالم اتركوا وقناتنا مجمرتا مثناي እግዚአብሔር ፍጹም ዝኾነ ሰላም ኣብ ህይወትኩም ጥዕና ንስራሕኩም ድማ ኣሳልጠን ዓወትን ንምነ ቀፂልና ከምቲ ልሙድ ብዛዕባ እዞም بزي نحسيا تمساسيلوم أو وشت أخوينهم قبل على قدست بيت كريستيانن جرهن نصهن زخانة حزبان عبي عنوتن كبير زخانة شجرن زفتر زلوا زي حلاف النتاويان سبعت ناب حزبنا زخانة أقداس زخانة حتى إرمال أختي قالولنا زوم سبعت زياتهم زلون بوهم زمرحون كساعخن دزدو يوم عن زيزوم بتعمي زحزنيو كساع معسك يوم نساتهم نايزد دالو أجندا فتصمتي كخونو هايمانوت كل علي كله إيو زوم سبات ناي هايمانوت نقادو امبر فتصيمو كنتاب تأكل ويدما كنتاب زبهال أرثوذكساو أمنت ملكت زي بلوم كبروتستانت منافقان جنا زخونة مفلي زي يركبلوم ويدما زي بلوم عين السبات إيوم وقادة نهايمانوت ناس زياتهم يخفقوا إذا حدا منافقان مخانم تراي زي كونه بسم أرثوذكس توحدو نتوم ناي دقة ناي وشتي مسارحي أومن ناي أجند أوم فتسمتن كوينوم بنصه هيوت حزبنان بهابتن نبرتن قدست بيت كريستيانن ينقدو سلازلون إيو مس بروتستانت منافقان حاد مخانوم نحنا بعلنا نبلو زلنا وي سموم نمطفا زي كونس مستي صحاي زوقعو ناي أدباباي إنسمعو بروتستانتاوي ناي كحدة تمهرتهم بعلاتهم ون بزعبا جزاء رؤسهم نحنا مس كاثوليكن مس ونجلاويان أبيات كريستياناتن أبتي كريستوساوي جندويني زتسرتنان يوحنس ونجيل معراف 15 فقدي 5 نايتي حادث سبنت كريستوس أكالاتن سلزخونا رومي معراف 12 فقدي 5 نحبرتنا زخلكل ويكخلكل زخل زخونا مخنيات يلبون بخريستوس يسوس حادئنا سلزبلو إيو نزخا بقلسي كاب قالوم كمزي سمعوه حبرت أبيات كريستيانات إرترا أب كتما مانشستر عباي بريطانيا أبيات كريستيانات أرثوذكس توحدو بيت كريستيان كاثوليك بيت كريستيان كم أون ونجلاويان أبيات كريستيانات إرترا أب كتما مانشستر سلا هجرنا إرترا بحبار
ጸሎተ ምህለላ ከአርጋን ዘን ማህበራት ክርስቲያናት እዚአተን አብቱ ክርስቶሳዊ ጉንዲ ዝተሰረተን እቱ ጉንዲ ወይኒ አነ ጫናፍሩ ከዓ ንስኻትኩም ይኹም ወንጌል ዮሐንስ ምዕራፍ 15 ፍቅዲ 5 ሓቢረን ንኸይሰርሓ ዝኽልክለን ዝኾነ ምኽንያት ኣሎ ክበሃልውን ኣይከኣልን ንሕና ብዙሓት ከለና ኣብ ክርስቶስ ሓደ ሰብነት ኣካላቲና ሮሜ 12 ፍቅዲ 5 መደብና ቴማ ኣለዎ እና ብክርስቶስ ሓደና ዝብል ቴማ እዩ ዘለዎ ኩሎም ኣመንቲ ስላሴ ብክርስቶስ ሓደና ልከዶ ተኣምን ቶም ኣመንቲ ስላሴ ዝኾና ብምልናሲ ብክርስቶስ ሓደና ልከዶ ተኣምን ዝሓተትካዮ ሕቶ በቶም ብስም አብን ወልደን መንፈስ ቅዱስን እናአምን ዘለና ኢየሱስ ክርስቶስ ሕብረት አለና ዲዩ ዝብል ድሕር ኮይኑ ኦፍ ኮርስ አለና ዝሓተትካዮ ሕቶ በቶም ብስም አብን ወልደን መንፈስ ቅዱስን እናአምን ዘለና ኢየሱስ ክርስቶስ ሕብረት አለና ዲዩ ዝብል ድሕር ኮይኑ ኦፍ ኮርስ አለና ነቶም ምፍልላይ ዝደልዩን ጽልኢ ዝደልዩን ኣብ ምፍልላይ ዘመኖም መልእኽ ሕልፍዎ ዝደልዩ ኣቦትኡ ኣቐሚጥና بيسوس كريستوس حدنت كريستنا ألونا أنا جندويني نسخاتكم أنا فريقهم كولا خلوكو كريستنا تجانفر عند حركوينو أتن منتات نبلنزلنا يتحقق أن جندجن يسوع كريستوس لذي بيسوع كريستوس حدنت كهلونا أب كريستنا قدنتيو من اللون أبي اللون ززارب انتلو بقرمان بحايلن نيسوز مسلو من اللون من اللون أبي اللون ززارب انتلو بقرمان بحايلن نيسوز مسلو من اللون عخا بقرمان بحايلن زماسا سلكان زوادا دركا زيبلكا كابتن تجميركا نقوس زغونكا እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ኣለና ወእግዚአብሔር አምላኽና እዚ ምሸት እዚ ንስኻ ክትከብር ዕድል ስለ ዝሃብካና በዚ ጉባኤ ዝቢልና ንዓኻ ነመስግነካ ኣለና ኩሉ እትኽእል ንኩሉ ድማ ብፍቅሪ እትጽውዕ እግዚአብሔር አምላኽና نحد ودخا قويتانان مدحينان يسوس كريستوس ناب قرانيو بمسداد فقرخا بموت ودخا زغلص كالنا نسخا خامونا مسكنا كارلونا وغزابير املاخنا نعبدات حونا نابز خبر صاوعيت سلاز صواع خايو نمسكنكا سمعكم وعلهم صبو دياقون جون كالق توساخ እውን ኣብ ዝርዝር ኣትዩ እተን ምብራቃውያን ኦርቶዶክስን ኦሪየንታል ኦርቶዶክስን ካቶሊክን ሰለስቲአን ብትምህርቲ እምነት ስላሴ ብነገረ ስጋዌ ወይውን ኣብ ነገረ ኢየሱስ ክርስቶስ በቶም ሸውዓተ ምስጢራት ቤተክርስቲያን ንራኸብ ኢና በዚ ኩሉ ኩለን ክሕደት የብለንን እቲ ኣብ ቄልቄዶን ዘጋጠመ ፍልልይ ሓጽያት ይመርሕዎ ስለ ዝነበሩ ናይ ፖለቲካ ምትእትታው ናይ ቋንቋ ጸገም ሓድሕዳዊ ምጉንጃል ዝፈጠሮ ሽግር ከምኡ ከዓ ናይ ኣገላልጻ ጸገም እምበር ናይ እምነት ፍልልይ ኣይነበረን ኦርቶዶክስ ኣይከሓደት ካቶሊክ ኣይከሓደት ይብል
ክልቲአን ኦርቶዶክስ ፋሚሊን ናይ ባይዛንታይን ናይ ኦሪየንታል ናይ ካቶሊክ ቤተክርስትያን ኣብቲ ሜን ዘራኽበና ርእየት ኣብነት ትሪኒታሪያን ቸርች ኢና ድምፅዋ ኣብ ስላሴ ዝተመስረትና ኢና ናይ ስላሴ እሙንት ኣለና እንብላ ስለዚ ትሪኒታሪያን ቸርች ካብኡ ተኸይድና ስክሪፕቸራል ኣብያተ ክርስቲያናት ወይ ቸርች ኣብ መጽሓፍ ቅዱስ እሙንቶ ዘለዎን ኢና ኣብ ብሉይን ኣብ ሓዱሽ ኪዳንን ከምኡ ከዓ ኣብቲ ናተን ኣገዳሲ ዝብሎ ጽሑፋትን ማለት እዩ ናይ መጽሓፍ ቅዱስ ዝኣምና ሊተርጂካል ወርሺፕ ዝጥቀማ ኣምልኾና ብቅዳሴያዊ መልክዕ ኢና ንሕና ንገብሮ ዜማ ዘለዎ ከምኡ ድማ ስጋን ደምን ናይ ኢየሱስ ክርስቶስ ብምድላው ኣምልኾና ንኣብ ንወልድ ንመንፈስ ቅዱስ እንዳምለኸት ሊተርጂካል ወርሺፕ ዝጥቀማ ኣብዚ እሙንቶ እውን ኣለዎን ሐዋርያዊ ሰንሰለት እያ ከይበተኸን ዝኸዳ ዘለዋ ኣብ ጉባኤ ከልቄዶን ዝወሰደ ሓደ ካብቲ ሕሉፍ ንእሽተይ ንሎምሸት ዝኸውን ምእተዊ ሓደ ካብቲ ሕሉፍ ንእሽተይ ንሎምሸት ዝኸውን ምእተዊ ክሕግዘና ዝኽእል እንታይ ኢልና ነርና ምስቲ ጉባኤ ቤተክርስትያን ጽቡቕ ነገራት ነይሩ ከምኡ ድማ ነቲ ቤተክርስትያን ዝፍትን ኩነታት ድማ ነይሩ ወይ ብፍላይ ሓፀያት ይመርሕዎ ከም ዝነበሩ ኣብተን ዝሓለፈ ጉባኤታት ርኢና ኣለና ንምዝኽኻር ዝኣክል ንጉባኤ ኒቅያ ሃፀይ ቆስጠንጢኖስ ይመርሕዎ ናብ ጉባኤ ቆስጠንጢንያ ምስከድና እውን ቀዳማይ ቴዎዶስዮስ ይመርሕዎ ናብ ኤፌሶን ዝሓለፈ መወዳእታ ዝረኣናዮ ጉባኤ እውን ካልኣይ ቴዎዶስዮስ ይመርሕዎ ስለዚ ነዛ ጉባኤ እዚኣ እውን ሎሚ ከልቄዶን ንልዕላ ዘለና ሓፍቱ ንኻልኣይ ቴዎዶስዮስ ንግስቲ ስለ ዝነበረት ምስ ሰብኣያ ንጉስ እዩ ክልቲኦም ዝመርሕዎ ጉባኤ እዩ ነይሩ ቁርብ ግንዛቤ ክንወስዶ ዘሎና ምስኡ ፖለቲካሊ ነገር ከኣትዎ ከም ዝኽእል ክንርድኦ ክንክእል ኣሎና ኣብዚ ናይ ሎሚ ምሸት ንሪኦ ድማ ናይ ቋንቋ ፀገም ነይሩ እዩ እዚ ናይ ፖለቲካ ፀገም ነይርዎ እዩ ናይ ስልጣን ቁርቁስ ነይርዎ እዩ ምንም ተዓቢ ዝበሃል ቋንቋታት ነይርዎ እዩ ተዛረብቲ እቲ ኣብ ጉባኤ ዝመርሕዎ ዝነበሩ ድማ ብቋንቋ ግሪክ ይካየድ ስለ ዝነበረ ኩላቶም ድማ ተዛረብቲ ግሪክ ዘይምዃኖምን እቲ ዝመርሕዎ ህዝቢ እውን ንባዕሉ እቲ ዝመርሕዎ ህዝቢ እውን ተዛራቢ ግሪክ ኣይኮነን ነይሩ ብምሉእ ዓለም ስለዚ ዋላ ነቲ ህዝቢ እውን ክርዳእ ከሎ በቲ ቋንቋታት ዝፀሓፍዎ ናይ ግሪክ እዩ ነይሩ ኣትናቴዎስ እኳ ተቐዳሚ እቲ ጉባኤ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ሆሞ ኢዚዮስ ኢሉ ክገልጾ ከሎ እቲ ቃላት ናብ ካልእ ቋንቋ ተዛረብቲ ክኸይድ ከሎ ምትርጓም ዘድልዮን እንታይ ምዃኑን ምንጋርን ዘድልዮ ምዃኑ ኣብቶም መራሕቲ ሃይማኖት ዝነበሩ ኣቦታት ይኹን ኣብቲ ሰዓቢ ናይቶም ክርስቲያናት ፀገማት ክፈጥር ከም ዝኽእል ስለዚ እታ ፍልጥቲ ኣብ ዓለም ዝተረኣየት እታ ብሌም ኢች ኣዘር ዝብልዋ ኣብ መንጎ ኦርቶዶክስን ካቶሊክ ዘሎ ምስተፈላለዩ ኣብቲ ጉባኤ ኣብ ነንሕድዶም ምፅላም መፂኡ ነይሩ ኣብ ታሪክ ተራእዩ ምክንያቱ ብኦርቶዶክስ ወገን ዘለው ነቶም ናይ ካቶሊክ ኣቦታት ጉድለት ከም ዘለዎም ጌርካ ኣብ ምንጋርን ወገን ካቶሊክ ዘለዎ ቦታ ድማ ነቲ ነቶም ኦርቶዶክስ ዝኾኑ ከዓ ንሳቶም ድማ ጉድለት ከም ዘለዎም ስለዚ እቶም ናይ ታሪክ ተመራመርቲ ልዕሊ ኩሉ ሃሳይ ዝነበረ ከዓ እቲ ብሌም ኢች ኣዘር እዮም ናይ ኣገላልፃን ተርሚኖሎጂ ዝወሰድዎ ነናቶም መገዲ እዮም ከይዶም ስለዚ ኣብ ኦርቶዶክስ ቤተክርስትያን ክሕደት ኣብ ስላሴ ኣይተረኸበን ወይ ኣብ ኢየሱስ ክርስቶስ ኣብ ካቶሊክ ቤተክርስትያን ድማ ናቶም መገዲ ደኣ ተርሚኖሎጂ ገለፅዎ እምበር ክሕደት ኣብ ስላሴ ይኹን ኣብ ኢየሱስ ክርስቶስ ኣይተረኸበን ስለዚ ናብ ቤተክርስትያን ተወሃሂድ ኢላ ናይ ሮማን ካቶሊክ ቤተክርስትያን ክንሪኣ ከለና ከዓ ሓደ ኣካል ኢየሱስ ክርስቶስ ክልተ ባህር ኣለዎ እዚ ካብ እንታይ ማለት እዩ ኣምላኽነት ባህር ኣሎ ናይ ሰብ ባህር እውን ኣሎ እዚ ክልተ ዝበሃር እዚ ኣብ ኢየሱስ ክርስቶስ ኣሎ ኢሎም ቤተክርስትያን ናኸ ተወሃሂድ ክትብል ከላ መለኮት በይኑ ኢላ ድያ ክኸውን ኣይክእልን እዩ መለኮት እሞ ክትሓዝን ክድሰስን ክጭበጥን ኣይክእልን ካብ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ነዚ ዝተወለደ ስጋውን ነዚ ሂማኒት እውን ኣይነፀገቶም ክልቲኡ ግን ተወሃሂዱ ሓደ ኣካል ኮይኑ እዩ ናቶም ኣገላልፃ ከዓ ሓደ ኣካል ክልተ ባህሪ ነይሩ ኢሎም ኣምላኻዊ ባህሪ ነይሩ ሰብኣዊ ባህሪ ነይሩ ኣብ ኔቸር ይፍልል ነይሩ ኣብዚ ጉባኤ እዚ ብቋንቋ ግሪክ ስለ ዝነበረት መዘራረቢ መራዳድዮ ናይ ኩሎም ቋንቋ ከዓ ቋንቋ ግሪክ ተዛረብቲ ብዘይምንባሮም ንባዕሉ ርእሱ ዝኸኣለ ናይ ቋንቋ ፀገማት ነይሩ እዩ ነቲ ናይ ቋንቋ ፀገም ዝነበሮ ክንሪኦ ከለና በብናትን ቤተክርስትያን ኣጋለፃ ኣለዎን
رومان كاثوليك ويدما تنقل كيداويان استبهالا غوباي ዲዮፋሳይት ተባሂሎ ክልተ ኔቸር ወይ ድማ ክልተ ባህሪ ዘአብና ኮና ከሎ በዚ ጉዳይ እዚ ክልተ ተሳሓይበ እቶም ሓደ ነቶም ሓደ አውጊዘሙ እቶም ሓደ ከዓ ነቶም ሓደ አውጊዘሙ ተዋጋጊዞም ቤተክርስቲያን በዚ ገራ ከምስተተሪየትን ከምስተገናትን ካንሪ ከድሚ ዘአለ ስላሴ ኩሉ ሐሊፎ ደሊ ኢየሱስ ክርስቶስ ፈጣሪ ተሰማሚዕና ቢል ቅድስት ድንግል ማርያም ስተወለደ ኢየሱስ ክርስቶስ ቅድስት ድንግል ማርያም ቴዎቶክስ ከም ተባለ ተሰማሚዕና ቢል ለዝሁሉ ብዝምዕ ዝሓለፎ ኣብዚ ጉባኤ እዚ ግን ቤተክርስቲያን ኣብ ክልተ ተኸፈለትን ኣብ ክልተም ዘገናትን ንርኢ ኣብየት ድፍረት ከመይ ዝበለ ድርቅናን ትዕቢትን እዩ ሒዝዎ ዝሰብ ብጣዕሚ ዝገርም እዩ ሕልፍትያ ሰበይቲ ቀሽሲ ዋሕለልኩ ክትብል ዳዊት ተሓጽብ ይብሉ ሕፍረት ዘይብሉ እዚ ሕጅስ ንርእሱ ከመን ቆፂሩ እዩ ነቶም ብፍልጠት ኩሉ ምጡቃትን ብቑዓትን ምስ እግዚአብሔር ዝኾነ ዝተቀደሰ ህይወት ዝነበሮምን በትቕኑዕ ትምህርቶምን ንጹህ ዝኾነ ሓቀኛ ህይወቶምን ቅድስት ቤተ ክርስቲያን አፍልጦ ዝሃበቶምን ዝመስከረትሎምን ክቡራንን ንኡዳንና እምነት አቦታትና ክነቅፍን ክእርምን ጎይታ ከም ዝበሎስ ተማሃራይ ካብ መምህሩ ኣይበልጽን እሞ እንተ ነፍዐስ ከም መምህሩ ሙኻንዶ ኣይምኾነን ኣይመሓሾን ሙኻን ከዓ ህዝቢ ክነቕሓሎም ኢልና እምበር እዚኣቶም ብቐንዱ ንእግዚአብሔር ክሒዶምን እናተጻረፉንዶ ነቶም ሕያቱ ግዳ ክነሕፍዎም ብዝኾነ እዚ ሰብ እዚ ምስተን ካልኦት እምነታት ብፍላይ ግና ምስ ካቶሊክ أقدمكم تسمعوا كم زصنحكم بتمسرت أو نجار هيمانات حدا إنا يلو سلزا أمن أمس إراتم كتوون تمساسالي مس كاتوليك أبتي هسان زتم قالو نايم عالتي دوغما زي كونه فللي إمبر أبتي مستيراتم كت أيكونن أبزي يتمق أبتي كل قنعي يتمكت حنت يا يبل كم زي سمعوا أكاتوليك زتطمق زلو بكهان يزتطمق زلو أبورتولوك زتطمق زلو كهان يزتطمق زلو ناتي يبلز بقابتنا يزمن قلعنا زحالة دبلنا أنا أنت تطميقية منفس قدس لسرح أنت زي كوين أبورتولوك سنتات متطمق زيكمنا بسلم آبن ولد منفس قدس لينا أنا أتي كهان كاتوليك بيتترسيان كا انتهي بيزتطمق زلو بسم آبن ولد منفس قدس يليكو زتطمق زلو بسلمي يليكو زتطمق زلو بسم آبن ولد منفس قدس سلطان كهنة دمارو يعني أرثوذكس بيت كريستيان بيقولوا كهنة دمار سلطان كهنة تعلو بسم آبن ولد منفس قدس دماية مولد سلازي تاتنكت حانتيا هذا ويتا حانت أمنت حانت تنكت نأمن يلو هوايا قولوا سمعكم وقالهم إزيد يقون جون نزي كاب سبات أب أرثوذكس توحدو استتأمقى أب كاتوليك استتأمقى أب أرثوذكس توحدو كتأمق ديزلوا ويس يبولون زبل نزقرب الحطو كملس تزارو وقال إيو نگرو دقيمنا ردو نمقبار حتصير ملسي نايدياك أونجون وي كم أبها هلاو حادة سلزخونا تمكتون زيت دقم حانت سلزخونات أبزي تأمق أبتي كونو إيو دقيمو كتأمق يبولون زبل إيو أحواتن أحاتن حراي بلحظو نايزو كل ملسي كاب أم ناب أم إيو نقش قبر ميكائيل دما كمزي سمعوه مس كاثوليكن بروتستانتن ناي أملخو حبرت هاللووم رأيوم ببيت كريستيانوم نابو خيدو كبلو يسمعو نابلو ناتكم بيدو نابزي كوم زبل قريج أمام جم علوم من بحقي زبت كريستيان زي سمسناي كاثوليكن بروتستان يملكو حبرت هاللودي ننتايو بخمي مقد إيزي سكان اتقالات ولا يفلطوا اليوم كم زلو كان 10 مليون دياتهم እግዚአብሔር محرم مس كاثوليك انت خوينو من يزقربنا بعتهم كاثوليك الكاترا جمجمكا مساكين زومكم الى مزارب زلو زي يفلطوا ነገር كابانا نلعلي نابنت نا كاثوليك بيت كريستيان
حموشته دوغماوي مسارتاوي مس أرثوذكس بيتخريستيان زفلال اللهم ناي روما كاثوليك بيتخريستيان حموشته دوغماوي زفلالي حقتات اللهم تقدميتي ملكوتن تسبيتن تبل ابتنا كلكدون غبا استفلالي له ملكوت يغبر غبر ملكوت وتسبيت يغبر غبره تسبيت زبل حدا مالتي اتخال اي منفس قدوس كاب ابن كاب ولد نسرت زبل اب 10 عاد خله زمن زتو نتا مسوم زنبرت ناي بيزانتاين بيتكريستيانون زفليتهم مالتي اتي سالساي بارغاتوري منصه سات زبل ولو مسموتكا تصنحالو تنصحالو كمتي كمو اتي رابعاي بوباي غاغن اي غاغن بوب زبليو اتحمشاي immaculate conception ورشا ادمو حاجاتا بس ادينا قدست دنگل ماريامي بزن حمشته زين كلنا اورثودكس ابيات كريستيانات نخاتلي خوننا مالتي بزن حمشته احنا حبرت يبلنا نبل اوكي زم تزاربتي ورشا ادمو حاجات مسكاتلي خيم no excuse كمون نايبيت كريستيان تطابقتنا النبل زي سيامي غوباي اخلاق زبل مسرتو كبيت كريستيان ما اسكتبلو ابي كتبلو بمن كتبلو قبهياو غوباي اخلاق تبايلو استتصوعلن الشمس توهابولن اورتركسو هذا بيت كريستيان بأملاح زي تاقون املاح كبر زي هابو إذا غوباي أحرابات يلوم تصوعوه قدمت عبوتات ما تختول بهياو مخنيات إذا هايلك عن نقولهم كبر كلكم يخلين اتمسرت الجن إذا قال زي بيت كريستياناوي يزبر السنة أهل اليوم هو يوم 4 نتلي أيانا التي غوباي أحرابات زبر ما أسيو أبيو بمن يختولها نايقد بميو إذا قال ب4 50 حالن عمت مهرت أبكر كلام زنبرة نايليون كحدتن ساعات اليوم نتي مستر أملاك ذخونه نتي حبرة أملاك ذخونه نتي نبيت كريستيان مرت زفلالي سيد أنا أوتر أخوس سلز زنبرة نتي نايليون كحدة زنبرة أفتزا من نستو زنبرة نغس نركيان أتزمن نسو زنبر نغسي بركليان إذا أتوم نتنا ليون كحدت سلسعبو ليون كان أتوم عرك سلزنبره وتم تأكد تزنورو بزحات نمركيان كحبسو خبلو أملاق زي صنرو قبعي تخيل أرزو قبعي زي زنبرن بقى أملاق كحدت زتمو حلالفان كبر أملاق زي هبن زي وهبن ومخا نقدسات أغلقلتي بيت كريستيان كندي دنا سلز فتسنة كندي أسنان سلز تسبر كندي كاشمي بحيني تمنشتو تسلز تودع إذا بعزي بربعة 250 حالن عامة مهرات ناي أرثوذكس توهر بيت كريستيان عبي أبو قدس ديسقورس تبهله إذا بعزي غبايا أخلاقات يلو شيء غباي أخلاقا زبولن مخنيات كأنت ينيرو كارمي እግዚአብሔር بذات طاليان نورتركس توحد بيت كريستيان حدا كاثوليك كمهر يلو مسمصه لقاونت حدا درس دريسبلو انتاي لم دريسبلو ركبناه لعرويه زياده كمان رومي سبل با انزا سبل بعفو وموتر بترغامي نعراو ترخينا يو خابرو ما زمصه سحولي عفو بلحي عفو بترغم قل مندبيو بترغم قل زستمن دبيلو سلازي بملحاس لو معكم ودو صبو قلص ايو قش قبر ميكائيل ناي كاثوليك بيت كريستيان حمشت دوغماوي مسارتاوي مس أرثوذكس بيت كريستيان زفلالي اللوا نسو خا قداماي ملكوت قبر ملكوت يسرح ويدما ملكوت ناي ملكوت يقبر تسبيت قبر تسبيت ويدما تسبيت ناي تسبيت يسرح
ኣብ ክርስቶስ ክልተ ባህሪ ወይ እውን ምንታዊ ኣሎ ዝብል እዩ ይብል። ካልኣይ መንፈስ ቅዱስ ካብ ኣብን ካብ ወልድን እዩ ዝሰርጽ ዝብልዎ እዩ ይብል። ሳልሳይ ፓርጋቶሬ ወይ እውን መንጽህ እሳት ዝብልዎ እዩ ይብል። ራብዓይ ፖፕ ኣይጋገን ዝብልዎ እዩ ይብል። ሓምሻይ ውርሻ ኣዳሞ ሓጢኣት ኣብ ርእሲ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ንሳ ጥንተ ኣብሶ ወይ ድማ ኣዳሞ ሓጢኣት ከም ዘይበጽሓ ዝብልዎ እዩ ይብል። ቀጺሉ በዘን ሓሙሽተ እዚአን ኩለን ናይ ኦርቶዶክስ ኣብያተ ክርስቲያናት ንካቶሊክ ይኹን ንኣ ወይ ድማ ይውግዝኣ እየን። በዘን ሓሙሽተ ከዓ ንሕና ሕብረት የብልናን ንብል ይብል። መልሲ ንዲያቆን ጆን ከምዚ መዓይትኻ ዝኾነ ቀሺ ገብረ ሚካኤል ዝብሎ ዘሎ እተን ኦሪየንታል ኣብያተ ክርስቲያናት ንካቶሊክ በዘን ሓሙሽተ ይውግዝኣ እንተደኣ ኮይነንን ክንዲ ዝኣክል ናይ እምነት ፍልልይ እናሃለወንን ከመይ ኢልካ ኢኻ ሕጂ ንስኻ ጥምቀት ኦርቶዶክስ ተዋህዶን ካቶሊክን ሓደ ከም ዝኾነ ፍልልይ ከም ዘይብሉ ኢልካ ትምህር ዘለኻ? ካልእ ጠቕሊልካ በቶም 7 ምስጢራተ ቤተ ክርስቲያን ሓደ ኢና ኢልካ ግናኸ ቀሺ ገብረ ሚካኤል ከም ዝመለሰልካ ኣብቲ ንኹሉ መሰረታዊ ዝኾነ ነገረ ስላሴን ነገረ ስጋውየን ፍልልይ እንተሎ ካብዞም ዝጠቐስካዮም 7 ምስጢራተ ቤተ ክርስቲያን ብዘይ ቁኑዕ እምነት ቅድስቲ ስላሴን ስሞምን ዝኸብርን ዝፍጸምን ኣሎ ድዩ? እስከ መረዳእታኻ ኣቕርብ። ሰማዕቲ ውርደቶምን ነቲ ልማድ ገይሮምዎ ዘለዉ ናይ ምትላል ስራሓቶምን ንምግላጽ እምበር ቀሺ ገብረ ሚካኤል ኣብዚ ከምዚ እንተበለ ካብኡ ማለት ካብ ዲያቆን ጆን ዝፍለ እምነት ዘለዎ ዓይነት ሰብ ከም ዘይኮነ ርግጽ እዩ። ናብቲ ንሱ ዘለዎ ንፓስተር ጸዊዕን ዓዲሙን ነቲ ብምትላል ዘሚትዎ ዘሎ ገርሂ ህዝብና መሃረለይ ኢሉ ዕድል ዝሃበ ኣብ ናይ ካቶሊክ ቤተ ክርስቲያን ወይ ድማ ናይ ኣምልኾኦም ስፍራ ከይድኩም በቲ ማእኸል ኣምልኾ ዝኾነ ቅዳሴ ሕበርዎም ዝበለ ኣብ ሙስሊምነት ዝነብር ወረጃ ማዕዶ እዩ። ስለዚ ኣብዚ ከነቕርቦ ከሎና ቁኑዕ ምስክር ኢልና ዘይኮነስ እቶም ኣዒንቲ ልቦንኦም ዝደፈንዎም ሰባት ብዛዕባና ነጸልሞም ከም ዘለና ገይሮም ስለ ዝዛረቡልና ንዕኦም እውን ንምድሓን ወይ እውን ምኽንያት ምእንቲ ክስእኑ መልሲ ካብኦም ናብኦም ክኸውን ኣድላይነቱ ስለ ዝተሰማዓና እዩ። ብዛዕባ ቀሺ ገብረ ሚካኤል ግና እቲ ናቱ ቀጥታ ባዕሉ ዝበሎን ዝገበሮን እመይጽናሕ ንሱ ምዝ ኩሉ ክሕደቱ ድሕሪኡ ብዛዕባ ዲያቆን ጆን ኣመልኪቱ እዚ ዝስዕብ ምስክርነትን ኣፍልጦን ሂቡ እዩ ከምዚ ስምዕዎ። እዚ በማዓልቲ ኣብ መንጎና ዲያቆን ዮሃንስ ካብ ዓዲ እንግሊዝ መፂሎ እግዚአብሔር እንኳዕ ሰላም ማእከልና ሓወሰካ ካብ ሰላም ጻሓ ዲያቆን ዮሃንስ እዚ በማዓልቲ ኣብ መንጎና ዲያቆን ዮሃንስ ካብ ዓዲ እንግሊዝ መፂሎ እግዚአብሔር እንኳዕ ሰላም ማእከልና ሓወሰካ ካብ ሰላም ጻሓ ዲያቆን ዮሃንስ ሎም መዓልቲ ጋሻ ኣለና ኣብ መንጎና ሕፅር ኣቢሉ ቃል ኣምላኽ ከስማዓና እዩ። ጋሻና ዲያቆን ዮሃንስ ዝበሃል ካብ ዓዲ እንግሊዝ እዩ መፅዩ ሓዉ ንፍስሃየ መንግስቲ ኣብዩ እዚ ቆልዓ ዓብ ራእዩ ዘንበረሉ እግዚኣብሔር ቅድሚ 7-8 ዓመት ክኸውን ይድውለለይ ሕጂ ኣብ ኤውሮጳ ሃገረ ስብከት ዝበሃል ኣይነበረና ወልሓደ ሰብ ራእላትክብ ዝበሃል ኣይነበረና ሕጂ ንሕናሲ
اتناتكم علامة تنصعبون دلنا بخمي نقر كيف بحال نمجمر تاجزي أب أوروبا هاجر سكت تنتكل ناتنا أبيات كريستيانات هلوانا ناتنا أقل جلسي أبيات كريستيانات هلونا نمجمر تاجزي أبدك تسلنا دياقوني ስለዚህ ኣብ ዋንቲ ኣነ ኣብ ኣኼባ ተገይሩ ማለት ኣብ ስዊዘርላንድ ኣነ ኸይደ ኣብ ስዊዘርላንድ ጥራሕ 5 ኣብያተ ክርስቲያናት ሽዑ መስሪትና ኣብ ዓዲ እንግሊዝ 3 ኣብያተ ክርስቲያናት ኣብ ካልእ ዓድታት ብሰንኪ ንሱ ዘበጎሶ ሃገረ ስብከት ሙሉእ ኣብ ኤውሮጳ ክህልወና ክኢልና ማለት እዩ ስለዚ ኣብ ኤውሮጳ ካብቶም ጽቡቕ ምንቅስቃሳት ዝገብሩን ሓያል ሰባኽን ተሪር ሰባኽን ብርትዕ ዝበለን ብሁሉ ዳርጋ ስብከታቱ ኣብ ብዙሕ ግዜ ክትብልዎ ትኽእሉ ኢኹም ካብቶም ኣዝዮም ሓያላት ጽባሕ ንግሆ ኣነ ክምርዖ ይደልዮን እየ ምንኩስና ምነየሉ ኣይደፍኦን እየ ተመርዖ ገለመለ ይብሎን እየ በአገሩስ ናመንኩስ ናተተሰገረሞ ወደ ሓንታ አኽሉ ዘለኹም ተአኽሉ ይኹም ስለዚህ ንሕና ኣነ ኣኽሙንኩስ እየ ዝደልዮ ቆቢዕ ገይሩ ጳጳስ ኮነልና ጽባሕ ንጎደል እሞኒ በት ዘለዎ ሞያ ትግሃት እግዚአብሔር ፈቃዱ እንተኮይኑ ሕጂ ኸ ተመርዖ ይብሎን እየ ማለት እዩ ከይትሕዝቦ ቤተሰብ እዚኣ ዘለኹም ከም ምርጫናትና ክኾነልና መጣን ስለዚ ሕፅር ኣቢሉ ቃል ኣምላኽ ክህበና እዩ ግዜ ከይድሎ ኣይኖ ግን ትምህርቲ ክህበና ክህበ ዲያቆን ዮሐንስ ይበሃል أساس حالفة حونا دياقون يوحنس كاب نا أوروبا زلوا هكذا سبكة فلينا كاذبل دبدبة بابنش دستفرمة دبدبة صحيح تعم خازع زين أبو دياقون حونا يوحنس بار أب عبد الإنجليز وكلنا يبنا أبونا بكاري وزخنة أب عبد الإنجليز وكلنا يبنا أبونا بكاري وزخنة حدا دبدبة صحيح زلوا تاريخ وسط التخيل بقولكي كل عصاريه مبدسين تايم بعلمنا من يبدأ بسيها عبس من أمريكا نايبوسو أبونا أو مكاريوس تاريخ صحيح أنا لا بتحزي أنا بتعمل تحزن هيوت وعزم باباس اللي بقوله بوسو أو مكاريوس نزيا نصهم استزاروا أو مكاريوس تايب جورس حيفو نعمل هذا تقريبا يقول يوحنس حوله أصلاً أمريكا جوباء يسلز نبر زمت حزين حزمتي أفتو جوباء نخيو على زمت حزي أنا خيت مرقن أبونا مقارس بخلو ولا له زي خيت مرق مبلنا نزول خانة مرنا نسنا وقرب يوم نزولنا التاريخ تحمين قلنا الزخاء السماء الزيابير أمدر تكفر دلنا كلها أبينا ترزي سلزم بقر قبل علي دياقون يوحنس رايد يكون وكلنا أبونا مقارس كنسو قبل علي حاونا ياقون يوحنس تجبره ناون مقارس بي سمعكم وقالهم سلازي إذا تمرت إمنات إذا نايديا قنجون ترايدو ويس ناي كلهم إتهم مسؤول زلو ون إيو ملسو أزم سبعة زياتهم بجي كارب حاجة زاء رؤسهم انت زي كوينو بزعبة أمنس زملكات زي يبلوون زي يقبروون أبزي عطوون زي بلوم تلاوات زخونة من نزلوون بمخانو إذن كمزين إلكا تقمتهم أقوى انت زي كوني إذا تمرت إمنات إذي ناي كلهم إيو مبعلوون سحتات كخوون أي خلن سلازي ملسو ناي كلهم تمرتي إمنات إيو كميسي إذا تمرت إمنات إذي ناي كلهم تمرت إمنات إيو نوبال زخل بقع مخنيات إزيز السعبن كالئن سلازلو قداماي نتي تمرتو زمهارو اللو كالأي دياقون
بمرحنة درجة وكيلني أبن مقاريوس أو أوروبا إيو. ሳልሳይ ዲያቆን ጆን ኣብቲ መሪሕነት ናይ ስለመለኮት ወግዓዊ መምህሮም እዩ። 4 ልሳኖም ብምዃኑ ንሱ ዝበለ ይበል እዚ ኩሉ ናይ ክሕደት መርዚ ክነዝሕን ምስ መናፍቃን ሓደ ኢና እናበለ ኣብ ዝተፈላለየ ምስኣቶም ወይ ድማ ምስቶም መናፍቃን ኣብ ማእኸሎም ተረኺቡ ድላይ ስርዓተ ኣምልኾ እናፈጸመን ካብኣቶም ወፂኡ ዓገብ ዝበሎ ኣይተረኽበን። እኳ ደኣ ንእኒ ቀሺ ገብረ ሚካኤል ከም ሰማዕኩምዎ ንሱ ብርቱዕ ሰባኺ ሓያል መምህር ምዃኑ ከድንቕዎን ክንእድዎን እዮም ተሰሚዖም። ስለዚ ብኩሉ ናይ ኩሎም ትምህርቲ ብምዃኑ ተሓተቲ እዮም። 5 ድሕሪ ዝኩሉ ከዓ ኣባ መቃርዮስ ክህነት ሂበዮ ይብሉ። እቶም ንሕልነኦምን ሃይማኖቶምን ሸይጦም ከም ደመርክዮ ዝጉተቱን ኣይውዒ ኣይዝሕሉን ኮይኖም ኣብ ቀራና መንገዲ ዕኒኒ ዝብሉ ዘለዉ ማሕበር ኣባ ሲኖዳ ነቲ ኣብ ትሕቲኦም ዘሎ ህዝቢ ከምዚ ሕጂ ከላማመድዎ ከለዉ ብዛዕባ ዲያቆን ጆን እዚ ደኣ ከምዚ እንድዩ ኢሎም ናይ ምንፍቕንኡ ቃላት ወይ ድማ ትምህርቲ ብምጥቃስ ምስ ደጋገምሎም ዓቕሊ ጽበት ጎይታ ኣቱም ንቓርማ መጺጽኩም ጡፍ እትብሉ ገመልግና እትውሕጡ ዕውራት መራሕቲ ወይለኹም ከም ዝበሎም ማቴዎስ ወንጌል ምዕራፍ 23 ፍቕዲ 24 ንዲያቆን ጆንን ንቀሺ ዮናስን ካልኦት ዝርከብዎም ውሑዳት ካብዚ ናይ ሸፈጥ ዕርቂ ይውፅኡልና ኢሎም ክሳዕ ጽሑፍ ክወሃቦም ገይሮም ነይሮም እዮም። ድሓር ግና እቶም ናይ ኣባ መቃርዮስ እዚ ጉዳይ እዚ ንሕና ዘለናሉ ኣይኮነን ጉድኩም ከይትወፁ ስለ ዝበልዎም ቀስ ብቐስ ተላሚዶምዎ ኣምላኽ መዋጾ ይፍጠረሎም በቃ ተወሽቦም ይነብሩ ኣለዉ። እምበር ሓያሎ ብፍላይ ካብቶም ናይ ኣባ ሲኖዳ ማሕበር ነገራቱ ባህ ዘይበሎም ሎሚ ጽባሕ ዝብሉ ግን ከዓ ቆሪጾም ክምለሱ ትብዓት ዘይረኸቡ ብዙሓት ኣለዉ። ስለዚ ንኹሎም ኣጀኹም ወስኑ ምምላስኩም ልዑል ክብረት እምበር ውርደት ዝበሃል ከም ዘይብሉ ወይ ድማ ዘይብሉ ብምዃኑ ተባዕ ስጉምቲ ክትወስዱን ክህልወኩምን ሕውነታዊ ጻውዒት ነቕርብ። እዚ ብምግባርኩም ንርእስኹም ድሒንኩም ድሕነት ህዝብኹም ወይ ድማ ትምሳኹም ዘሎ ህዝቢ ተረጋግጹ። ናይታ ወይልዳ ዘዕቤትኩም መንፈሳዊትን ሰማያዊትን ዝኾነት እምንቲ ኣደ ቅድስት ቤተ ክርስቲያን ፈተናታት ትቕንሱ። ደጊምና ተመለሱ። እቶም ብቕኑዕ ልቦና ጉድለቶም ኣሪሞም ብንስሓ ዝተመልሱ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያን ዝበለጸ ክብርን ዝለዓለ ቦታን ከም ዝሓዙ መጽሓፍ ቅዱስ ህያው ምስክር እዩ። ካብ ህልኽን ፖለቲካን ወፂና ንዝተፈላለየ ስምዒት ዝወልዶ ውልቃዊ ጽልኢ ነወግድ። እንተዘይኮነ ግና ንኹሉ ግዜ ኣለዎ ርኡይ ንዝኾነ ክሕደታዊ ትምህርቲ ጽባሕ ከምዚ እዩ መሲልኒ እዝባ ምባል ካብ ናይ ታሪክ ተሓታትነትን ሃይማኖታዊ ገበናትን ነፃ ዝገብር ኣይኮነን። ከመይሲ ሰብ ግዜ ኮይኖም ሎሚ ንቅድስት ቤተ ክርስቲያን መብሰሊ ውልቃዊ ቁጮኦም እንተገበርዋን ብዙሕ እንተድመይዋን ታሪክ እዩ ጽባሕ ግድን ጸብጻብ ክህብሉ እዮም። ብኻልእ መደብ ክሳዕ ንምለሰኩም ኣምላኽ ሰላም ምሳኹም ይኹን። ሰላም ኩኑ። ስብሃት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን።